Bonjour à tous dans la chaîne MF Learn. Aujourd'hui, dans ce vidéo de le chapitre 3 de la biologie végétale, سنتطرق فيه لشرح les cyanobactéries. Donc, fin de la vidéo, Inch'Allah, on va voir une petite généralité des cyanobactéries, définition du cyanobactérie, les formes du cyanobactérie, cellules d'une cyanobactérie, la multiplication du cyanobactérie et aussi le mode de vie des cyanobactéries. On commence à la barakatillah. Généralité. Les thalophytes, les bactéries, هما كينتميو لينا les thalophytes. Bien. Les thalophytes ont une structure végétative simple, se forment d'un thal, sans, tu sais bien, différencier ni racines, ni tiges, ni feuilles. واضح. Les cormophytes ont une structure végétative, se forment d'un cormus, tu sais bien, différencier, et aussi présence de tiges, et aussi avec des feuilles et des racines, etc. Les végétaux كينقسموا لنا لجوج الحوايج، عندنا كيكونوا يعني بروكاريود و اوكاريود. بيان، حنا لي سيانوباكتيري كينتميو لنا لي فيجيتو بروكاريود. لي فيجيتو اوكاريود يعني ثالوفيت، كاين عندنا اللي كيكون فيهم دو تيب كلوروفيليان يعني لي زالغ، aussi no chlorophyllien, عندنا لي champignons، عندنا aussi عندنا واحد l'association symbiotique entre un champignon et une algue, l'échine. عندنا les cyanobactéries. Les cyanobactéries sont des organismes photosynthétiques, voilà, classés dans le domaine des eubactéries. هذه خصنا نعقلوا عليها مزيان، هما كيتكلاصاو لينا في لي eubactéries. Aussi, les cyanobactéries se trouvent toujours dans les milieux aquatiques. Yani vivant dans les milieux aquatiques. Bien, dit observation au microscope optique. Les cyanobactéries, ce sont des petites tailles, cellules de 1 à 10 micromètres de diamètre, souvent microscopiques. Yani, ce sont des cellules micro-organismes. Bien. Diversité de formes, on a des trois formes, on distingue trois formes: unicellulaire, coloniale et aussi filamenteuse. On a les unicellulaires, on a les coloniales et aussi les filamenteuses. Bien, هذه واحد l'observation à l'œil nu ديال les salles macroscopiques de Nostock. اللي خاصكم تعرفوا مزيان Nostock ce sont يعني cellules ديال لي سيانو، ce sont كتنتمي لي سيانوباكتيري، et عاوتاني عندها يعني بروكاريود. هادو هما لي كاركتير تاعها، خاصكم تعقلوا على النوستوك. بيان، هما ce sont des cyanobactéries macroscopiques de quelques millimètres à plusieurs centimètres. Bien, on passe. عندنا هنا واحد la définition du cyanobactérie. هما واحد لي ميكرو اورغانيزم كيف ما شفنا بروكاريود. بيان، غادي نشوفوا دابا لي كاركتير تاع لي بروكاريود، يعني با نويو فيريتابل ني اورغانيت سيلولير اكسيتيرا. غرام نيجاتيف، ملي كنسمعوا غرام نيجاتيف كاين عندنا دو شوز، كاينه غرام هي واحد لا تيوري. المهم كاين عندنا غرام نيجاتيف و غرام بوزيتيف. غرام نيجاتيف كيكون عندنا الكولور روز، et gram positif qui connaît le couleur violet. Bien, on passe. Chlorophyllien, yani capable de faire la photosynthèse, yani عندهم les plastes qui composaient les plastes. هادو خصنا نعقلوا عليهم مزيان، يعني chlorophylle A, aussi la carotinoïde et aussi biliprotéine. هما واحد البيغمونتاسيون variée du bleu vert ou vert noirâtre ou rouge. كيف ما كنشوفوا في هاد لا ستراكتور vert ou noirâtre. Bien, on continue. Moi, ce sont des végétaux autotrophes, capables de faire la matière organique. Aussi
photosynthétique qui contient les plaques et pigmenté pour la chlorophylle. Il y a aussi avec dégagement de l'oxygène O2 photosynthèse oxygénique. عندنا la photosynthèse oxygénique avec يعني الماء هو كيلعب لنا واحد لو رول ديال comme un donneur d'électrons. Bien. هاد لو شيما هادي خصها تحفظ. Bien. عندنا لي بكتيري فوتوسينثيتيك. دابا هنا كنتكلموا على لي بكتيري فوتوسينثيتيك. حنا دابا عندنا لي سيانوبكتيري سو سون دي او بكتيري كيف ما شفنا في الاول. يعني بكتيري فوتوسينثيتيك. اكزامبل دي بكتيري سولفيروز. فوالا. عندنا الفوتوليتوتروفي فوتوليتوتروف يعني انايروبي فوتوسينثيتيز انوكسيجيني يعني ما كيعتمدش على الاكسجين ماشي العكس ديال هنا اوكسيجينيك هنا انوكسيجينيك et aussi avec H2S le soufre ou le S ou l'H2 l'hydrogène comme donneur de l'électron يعني هنا كاين عندنا الماء ولكن هنا كاين عندنا يا السوفر يا الH2 bien هذه تحفظ aussi الفرق بينها وبين هذا راه كاين عندنا غير فهاد يعني عندنا هنايا الاس وهنا عندنا الاو 2 اوسي هنا عندنا الاس وهنا عندنا الاو بيان سي بكتيري سولفيروز يعني كنتكلموا على هادو فير او بوربر يعني بوسيدون دو بيغمون يعني كاين فيهم دي بيغمون بكتيريو كلوروفيل ا او بي بيان اون كومونس Bien. Les cyanobactéries, هنا غادي نعطيو واحد ليكزامبل دو برودكسيون دو سبيرولينا او ماروك. Bien. كيف ما كنعرفوا لي cyanobactéries سو سون دي بروكاريوت. يعني سبيرولينا حتى هي كتنتمي لي فيجيتوس يعني بروكاريوت يعني ديال كتنتمي لي cyanobactéries. هي اوسي كيف ما كتشوفوا عندها واحد لا فورم فيلامونتوز. هاد لي سبيرولينا كيتحط لنا بعض المرات في لي زيكزامان كيقول لك كلاسي لي بروكاريوت ولا لي زوكاريوت. بيان يعني ديما خصنا نتفكروا باللي سبيرولينا سو سون دي بروكاريوت. بيان دابا غنتكلموا على لي فورم دي سيانوباكتيري. كيف ما سبق الذكر قلنا لي سيانوباكتيري سون دي 3 فورم. قلنا فورم انيسيلولير كيف ما كتشوفوا في الصوره هنا عندها دي كاركتير يعني كنقولوا ليها سيلول سفيريك سوليتير كتكون غير بوحدها سونغين. سونغين يعني كنعنيو بها باللي يعني ما عندهاش ما كاينش شي حاجه كتونشيغيها يعني ما كاينش شي حاجه كتحتويها ولا كنقولوا غمد باللغه العربيه ما عندهاش غمد بالعكس ديال لي فورم يعني كولونيال كنتكلموا على الغمد. ها واش يعني اونتور دو لا cellule groupée en petits colonnes 2 à 4 ou 8 cellules entourées de gaines. Bien, comme vous voyez aussi. On passe. Troisième type, on va dire les formes filamenteuses. Bien, les caractères تاعها هما كنقولوا لهم دي trichome simple sanguine bien بحال unicellulaire avec un seul type de cellules végétatif. هنا العكس هنا عندنا 3 types غنقرا عندنا trichome simple sanguine avec 3 types de cellules يعني végétatif hétérocyste et l'akinité. akinité ها هي aussi عندنا الhétérocyste عندنا الvégétatif cell et aussi un thal gélatineux de Nostoc كيف ما شفنا ديك l'observation قبيله تاع Nostoc. هنا فيلامون دو ثال دونزين جولي يعني كنتكلموا على هلام في منطقه هلاميه كيف ما كنشوفوا هنا الهيتيروسيست. بيان لي فيلامون كاين عندنا دي فيلامون افيك او سون غين كيف ما شفنا في هذا المثال يعني هنا سون غين هنا غيكون افيك غين. بيان موبيل متحركه ريغوليي ريغوليي كنقولوا يعني منتظمه منظمه و entouré en LS يعني بحال هاد ليكزامبل هذا et aussi ou avec faux ramification
كيف ما كنشوفوا في هذا المثال. يعني كاين عندنا واحد تفرع يعني خاطئ فوراميفيكاسيون. يعني هذا المثال هذا كنسموه سيتونيما. خاصنا نعقلوا ديما على السميات، ديما الاسماء ديال ليلوستراسيون خصنا نكونوا عاقلين عليهم. بيان اون باس. دابا غنشوفوا لا سيلول دون سيانوباكتيري. لا سيلول دي سيانوباكتيري غادي نتكلموا على لا باغوا كيتكون من دو كوش، يعني كوش انترن وكوش اكسترن. الكوش انترن فيها البيبتيدوغليكان كوم شي لي بكتيري غرام نيجاتيف. فوالا. يا اوسي كاين عندنا لا كوش اكسترن، يعني كنتكلموا فيها على الميثيلاجينوز. هاد الميثيلاجينوز يعني كنقولوا شي حاجه بحال سمغيه، سمغ. بيان. البيكتين والإيميسيليلوز كوم بلانت، كوم لي بلانت. بيان. عندنا دو زون دو سيتوبلازم. كاين عندنا الكروماتوبلازم، يعني هو واحد لا زون بيريفيريك دو سيتوبلازم كونستيتو دو ثيلاكويد. فملي غنتكلموا على الثيلاكويد هو يعني مثلا شنو كيدير لنا العمليه ديال التمثيل الضوئي، ولا كنقولوا لا فوتوسانتيز. يعني كيتميز عنده واحد لا كاركتير ديال الكلوروفيل. في الكلوروفيل المهم كيساهم، يعني يساهم في عمليه لا فوتوسانتيز، يعني التمثيل الضوئي. يعني الكلوروفيل يا اوسي الكاروتينويد، الفيكوبيلين، يا اوسي لي زونزيم. هو كيكون ايزولي اي ديسبيرسي. ملي كنتكلموا على ايزولي اي ديسبيرسي يعني كيكون متناثر، يعني وحيد ومتناثر في الخليه. On continue. Les cyanobactéries font la photosynthèse grâce à le chlorophylle A et aussi carotinoïdes et deux pigments particuliers, les phycobilines. Voilà, les phycobilines, il y a deux types. Il y a le phycocyanine qui a une couleur bleue, et aussi quand on parle de phycoérythrine qui a une couleur rouge. On passe à le nucléoplasme. النيكليوبلازم كونتيان l'ADN. هادو دي كاركتير ولا دي نوسيون اللي خاصنا ديما يكونوا عندنا في الراس، حيت فري كيتحطوا فيهم دي كيسيون. يعني اون فوا كنتكلم على النيكليوبلازم يعني كونتيان l'ADN يوسي عنده واحد الكروموزوم ليبر. فوالا كروموزوم ليبر اي دوطخ اونكليزيون. يعني كنتكلموا على لي ريبوزوم، لي غرين دو يعني فوليتين، كورب بوليهيدريك، يعني كنتكلموا على الكاربوكسيزوم اي لو ريزيرف. فوالا. حنا كيف ما تكلمنا على لي سيانوباكتيري قلنا هما دي يعني دي سيلول لي بروكاريوت. فوالا. لي بروكاريوت عندهم دي كاركتير با d'originalité cellulaire limitée par un membrane. bien. يعني ما عندهمش واحد النوايو véritable. et aussi pas de plast, pas de mitochondrie, pas d'appareil de Golgi, pas de grand vacuole, ما عندوش la vacuole, présence petit vacuole gazeux. Bien, واضح. Les fonctions de base de la cellule. يعني كنتكلموا على la cellule شنو اللي كدير لنا le rôle. يعني transport de l'eau. Il y a aussi des gaz, molécules. يعني gaz هي واحد la molécule. La photosynthèse وكدير لنا واحد le rôle ديال respiration. sont assurés par la membrane plasmique. يعني كنتكلموا هنايا على البلازما لوم ou par ces extensions de thylakoïdes. Bien. Quatrièmement, la multiplication du cyanobactérie. يعني ملي كنتكلموا على السيانوباكتيري كنتكلموا على انه ما عندناش واحد لا ريبرودكسيون سيكسويي. ما عندناش لا ريبرودكسيون سيكسويي، يعني غتكون عندنا غير يعني ريبرودكسيون اسكسويي، يعني اللي يعني ما كنحتاجوش فيها لي زورغان سيكسويل sans intervention d'organes sexuels. Bien. Premièrement, عندنا par simple division cellulaire. يعني كنتكلموا على الفيزيون، يعني bipartition. لا بيبارتيسيون كنتكلموا فيها على الانقسامات. كيف ما كتلاحظوا في الإليستراسيون كاين انقسامات. جوج عندنا هنا كانت في الاول خليه وحده ولاو جوج سيباري. Bien. Deuxièmement, on a formation de spores unicellulaires. Par bourgeonnement, on a les spores exogènes égale à exospores. كيف كنشوفوا هنا هما.
aussi عندنا par fusion multiple يعني كنتكلموا على spore endogène ou biocyste باردون بايوسيت. ملي كنتكلموا على البايوسيت يعني كنتكلموا على حويصلات، يعني ها غادي تبان لكم دابا باغ اكزومبل هاد ليكزومبل هذا على بالكم راه كيكونوا عندنا انقسامات داخل الخليه. بيان. troisièmement عندنا فورماسيون دو سبور pluricellulaire hormogonie يعني كنتكلموا على واحد الفراغمون pluricellulaire courte qui se détachant يعني qui se détachant كيطيحوا لينا du filament initial pour former un nouveau tréchome يعني كيعطيونا واحد nouveau tréchome. حنا نعرفوا التريشوم هذا هو هما كيكونوا courte du filament. Bien. On passe. Quatrièmement, يعني formation de spores de résistance يعني كنتكلموا على واحد la dormance actinité يعني chez les cyanobactéries filamenteuses هما des cellules à parois épaisses. Bien. Épaisse يعني قاصح épaisse chargée de réserves protéiniques et aussi l'ADN. Le rôle dialogue va permettre de suivre longtemps ou mauvaises conditions يعني كيعيش في ظروف يعني كيعيش واحد الفترة طويلة في ظروف يعني mauvaises conditions يعني ظروف صعبة. Le rôle ديال الhétérocyste هو هذا الhétérocyste يعني الفيكساسيون دو N2 l'azote fixation de N2 atmosphérique grâce à la nitrogenase en absence d'oxygène mais qui كيكونش عندنا l'oxygène inhibiteur de l'enzyme nitrogenase. Bien. Cinquièmement غادي نتكلموا على le mode de vie des cyanobactéries. Bien sûr كلشي ولا عارف باللي les cyanobactéries دابا يعني la majorité des cyanobactéries sont photosynthétiques يعني كنتكلموا على autotrophes يعني capable de faire la matière organique. Aussi certaines espèces sont saprophytes et incolorées يعني كنقول saprophytes يعني كنتكلموا على شي حاجه اللي رخويات et incolorées بدون لون. Plusieurs espèces formant du symbiose avec d'autres organismes يعني كنتكلموا على السامبيوز يعني كنتكلموا على التكافل يعني دابا عندنا دو تيب عندنا ليكزوسامبيوز اكسترن et aussi endosymbiose interne. نتكلموا على اكسترن avec les champignons يعني les chiens avec les algues marins et aussi avec des animaux les protozoaires les plongées les coraux. L'endosymbiose interne يعني avec les algues eucaryotes unicellulaires sans pigments chlorophyllien يعني incoloré كيف ما كيبان لكم هنايا. bien incoloré يعني cyanile équivalent du place نتكلموا على هذه cyanophora et aussi le glaucocystes. Bien, on passe. Bien, هذه واحد le schéma ديال la théorie de l'endosymbiose chez les algues. Bien, كيف ما كنلاحظوا هنا كتكون عندنا واحد لا سيلول كنقولوا hétérotrophe. ملي كنتكلموا على الhétérotrophe قلنا incapable de faire la matière organique بحال les algues بحال les champignons. l'hétérotrophe ملي كنتكلموا على هذه يعني ما كاينش فيها دي بلاست. Bien, هذه الكومبوزيسيون ديالها دابا كاين فيها نويو ميتوكوندري. Bien. كاين عندنا يعني هنا يعني بروكاريوت فوتوسينثيتيك يعني كنتكلموا على واحد لاسيانوباكتيري. ففي المرحله الاولى هي كتدخل يعني هنا كيونتر يعني كنسموها بحال يعني لا ثيوري دو لوندوسيمبيوز يعني كنقولوا بحال التلقيم. فهمتوا كنتكلموا على التلقيم يعني بحال يعني سيلول كتدخل في واحد لا سيلول كتلقم. بيان كيولي عندنا هنا واحد الاندوسيمبيوز بريمير كتولي لنا الغ كيولي عندنا هنا يعني كانت في الاول عندنا بروكاريوت فوتوسينثيتيك كيكون عندها غير واحد اون سول ممبران. دابا هنا ولا عندنا واحد يعني كلوروبلاست ليميتي بار دو ممبران. مزيان. اوسي عاوتاني عندنا واحد لا سيلول
هيتيروتروف غتولي تدخل يعني غيولي لي هاد الالغا هادي غتولي تدخل هنا غيولي عندنا aussi واحد لوندوسيمبيوز سكوندير يعني كتولي يعني حنا بحال دزنا من المرحله ديال هنا غتولي عندنا واحد الكلوروبلاست يعني الكلوروبلاست ليميتي باغ 3 ممبران يعني هنا دزنا من واحد المرحله ديال كيكون عندها غير ان سول ممبران دوزيامون كيولي عندها دو ممبران ليميتي باغ دو ممبران اي تروازيامون يعني فينال كتولي عندنا واحد الكلوروبلاست ليميتي باغ 3 ممبران. Nous sommes maintenant terminés le cours des cyanobactéries. Inch'Allah, نتلاقاو في la prochaine vidéo ديال les algues. Merci de votre concentration et n'oubliez pas l'abonner de la chaîne et merci d'avance.